کیا درد سݨاواں دل دے، ہک درد نی درد ہزاراں ہن۔ نہیں وقعت میکوں ہک سائیکل دی، تیݙے تلے جیپاں کاراں ہن۔ میں تنگ آں روز دے روزی توں، میݙے سر تے قرض ہزاراں ہن۔ تیݙے ایئر کنڈیشن کمرے ہن، تیݙے نوکر نال 18 ہن۔ توں عیش سکون دے وچ ہیویں، میݙا ݙکھیں نال گزارا ہے۔ تیݙے اݨ پڑھ پتر جا کاراں ہن، ساݙا 12 پاس بٹھارا ہے۔ اساں وس کن لو تے ویندے ہیں، جاگیر ہے تھل برون ساݙا۔ امید نہیں چپڑاسی دی، ہر سال وچیندیں خون ساݙا۔ توں عیش پرستی وچ ہیویں، برباد کیتی سکون ساݙا۔ بے وس ہیں لڳدا وس کوئی نی، نہ چلدے کوئی قانون ساݙا۔ جݙاں موت تھئی غالب سوچ ودا، تھیسیں دفن برابر دا۔ نہ جیپاں کاراں کول ہوسن، اتھ ملسی کفن برابر دا۔ اتھاں بنگلے تے چوبارے ہن، اتھ مٹی دا انبار ہوسی۔ امیر غریب برابر دا، نہ اتھاں کوئی سردار ہوسی۔ نہ اتھاں پیٹر انجن ہن، نہ اتھ کوئی زمیندار ہوسی۔ نہ اتھاں تول سراݨے ہن، نہ اتھاں تیݙی کار ہوسی۔ ہی عام اجازت کر ڄلدا، توں ظلم غریب دی ذات اتے۔ اے قرض اے ول ادا کرݨی، جݙاں لنگھسیں پل صراط اتے۔ ساݙا ویچ کے خون امیر بݨے، کوئی پیو تیݙے تیکوں آن بݨائے۔ ہر بندہ جھک کے آ ملدے، اے اساں تیݙا شان بݨائے۔ ساݙے کئی جوان تے کیس تھیوے، توں منٹ دے وچ چالان بݨائے۔ شالا مشکی نانگ تے لت آوی، تیکوں کئیں سیاستدان بݨائے۔ بے روز ہیسے، بے روز ہیسے، نہیں روز کوئی۔ ساݙیاں سوچ اچ راتیں دھم ویندن۔ تیݙے کتے پیندے کھیر پئن، ساݙے ٻال وی لنگھݨے سم ویندن۔ اتھاں شاہی ہے تیݙا وس پردے۔ ساݙا ویچ کے خون امیر بݨے۔ کوئی پیو تیݙے تیکوں آن بݨائے۔ ہر بندہ جھک کے آ ملدے، اے اساں تیݙا شان بݨائے۔ ساݙے کئی جوان تے کیس تھیوے، توں منٹ دے وچ چالان بݨائے۔ شالا مشکی نانگ تے لت آوی، تیکوں کئیں سیاستدان بݨائے۔ بے روز ہیسے نہیں روز کوئی، ساݙیاں سوچ اچ راتیں دھم ویندن۔ تیݙے کتے پیندے کھیر پئن، ساݙے ٻال وی لنگھݨے سم ویندن۔ اتھاں شاہی ہے تیݙا وس پردے، اتھ دیرہ تے ملتان نوی۔ اتھاں سب شے چھوڑ کے ٹر ونڄݨے، کوئی نیوݨا نال سامان نوی۔ ہے ماݨ تیکوں زر دولت دا، توں ݙسدا او جہان نوی۔ اتھاں روز دے 20 کٹوائی آندے، اتھ اپݨی چھٹݨی جان نوی۔ اڄاں وقت ہی کھڑے کندھی تے، جے جندڑی نال پیار ہیوی۔ ݙے واپس کر حقوق ساݙا، جے جنت دی درکار ہیوی۔ نہ تاں غرق ہوسیں ݙینہہ محشر دے، ٻہوں اوکھا روز میزان دا ہے۔ اتھاں کہیں نی آکھݨا معاف کرو، اے پتر فلانے خان دا ہے۔ جیڑھے روز دے کھڑ اعتبار ݙیندیں، ایہو پوسیا قہر قرآن دا ہے۔ اتھ عدل تے سچا رب ہوسی، متاں سمجھیں جج ملتان دا ہے۔ توں سمجھے سعید پچا ویساں، سب راز تیݙے اتھاں کھل ویسن۔ جݙاں پیش تھیسیں اڳوں رب سئیں دے، بھل ہوش ویساں پئے مل ویسن۔ والسلام۔ ٻہوں مدت توں تیݙا